اليڪشن ڪميشن صدر جي چونڊن بابت مشاورتي اجلاس ۾ شرڪت نه ڪرڻ جو فيصلو ڪري ڇڏيو. چيف اليڪشن ڪمشنر جي صدارت هيٺ اليڪشن ڪميشن جو اهم اجلاس، چونڊن جي حوالي سان غور ويچار. اليڪشن ڪميشن چيو ته صدر کي خط جو جواب ڏئي چڪا آهيون، اسان جو موقف تبديل ناهي ٿيو، چونڊن وارو معاملو مختلف عدالتن ۾ هلي رهيو آهي، اليڪشن ڪميشن جا عملدار صدر جي مشاورتي عمل جو حصو نه بڻجندا نه ئي اجلاس ۾ شريڪ ٿيندا. Lahore high court P T I جي پنجاب مان چونڊيل ايم اين ايز کي ڊي نوٽيفاء ڪرڻ وارو اليڪشن ڪميشن جو نوٽيفڪيشن معطل ڪري ڇڏيو. عدالت پي ٽي آء جي وڌيڪ 70 ايم اين ايز جي استعيفيٰ منسوخ ڪرڻ خلاف درخواست تي ٻڌڻي ڪئي. پنجاب ۾ خالي تڪن تي ننڍي چونڊ به روڪڻ جو حڪم. عدالت ايندڙ ٻڌڻي تي اليڪشن ڪميشن سميت سمورين ڌرين کان جواب طلب ڪري ورتو. عدالت چيو آهي ته اسپيڪر جي نوٽيفڪيشن وارو معاملو 7 مارچ تي ٻڌو ويندو. لاهور هاء ڪورٽ عمران خان جي گاڏيء کي عدالتي احاطي ۾ داخل ٿيڻ واري درخواست کي رد ڪري ڇڏيو. عدالت پاران عمران خان جي سيڪيورٽي يقيني بنائڻ جي هدايت. پي ٽي I chairman جي سيڪيورٽي ٽيم جو لاهور هاء ڪورٽ جو دورو، سيڪيورٽي انتظامن جو جائزو ورتو. پي ٽي آء اڳواڻ اسد عمر چيو آهي ته عمران خان ڪڏهن به عدالت ۾ پيشي کان انڪار ناهي ڪيو، سيڪيورٽي معاملن ۽ ڊاڪٽرز جي هدايتن کي نظرانداز نٿو ڪري سگهجي. عمران حڪومت جي پاليسي دهشتگردن کي خوش ڪرڻ لاء هئي، عمران دهشتگردن سان غير مشروط ڳالهيون ڪيون، عمران جي پاليسي تي نئين سويلين ۽ عسڪري قيادت فل اسٽاپ لڳائي ڇڏيو آهي. پرڏيهي وزير بلاول ڀٽو زرداري چيو آهي ته اسان پنهنجي سرزمين تي دهشتگردن جو مقابلو ڪنداسين، پوئتي نه هٽنداسين. ڪراچي پوليس آفيس تي حملي اسان سڀني کي ڌوري ڇڏيو، حملي سان دهشتگردن کي ختم ڪرڻ جو مورال بلند ٿيو، طالبان کي واپس آڻڻ جا خواهشمند سموري صورتحال جا ذميوار آهن. سنڌ اسيمبلي ۾ خطاب ڪندي وڏي وزير مراد علي شاهه چيو آهي ته اسان جي سياسي ۽ فوجي قيادت متحد آهي، سڀني جو موقف آهي ته طالبان سان ڳالهيون نه ٿينديون، دهشتگرد سموري پاڪستان مان گذري هتي پهتا، انٽيليجنس بهتر هئڻ گهرجي ها، گاڏين جي هر حال ۾ رجسٽريشن ڪرڻ جو فيصلو ڪيو آهي، پوئتي نه هٽنداسين. P T I chairman Imran Khan جو آڊيو ۽ وڊيوز ليڪ ٿيڻ واري معاملي تي چيف جسٽس ۽ سپريم ڪورٽ جي ججز کي خط. گذريل سال آڪٽوبر ۾ داخل آئيني درخواست کي فوري طور ٻڌڻي لاء مقرر ڪرڻ ۽ شهرين جي رازداري واري حق جي تحفظ لاء قدم کڻڻ جي استدعا. عمران خان چيو آهي ته ڪجهه مهينن کان شڪي آڊيوز ۽ وڊيوز ليڪ ٿي رهيون آهن، آڊيوز ۽ وڊيوز هيڪنگ ۽ ڊيپ فيڪ سميت ٻين معاملن جعلي طريقن سان ٺاهيون ويون آهن، شهرين جي آئيني حقن جو دفاع ڪيو وڃي. گرفتاري کان اڳ ضمانت جي درخواست بدنيتي تي ٻڌل ڪيس ۾ داخل ڪرائي سگهجي ٿي، ڪيس ۾ بدنيتي نه هجي ته پوء ضمانت ڪيئن ڏئي سگهجي ٿي؟ سپريم ڪورٽ جي جسٽس قاضي فائز عيسيٰ جا ضمانت واري درخواست تي ٻڌڻي دوران رمارڪس. جسٽس قاضي فائز عيسيٰ چيو ته اسان کي ڪهاڻي نه پر قانون کي ڏسڻو آهي. سپريم ڪورٽ قتل ڪيس جي جوابدار جي ضمانت واري درخواست واپس وٺڻ تي رد ڪري ڇڏي. ڪراچي پوليس آفيس تي دهشتگردن سان مقابلي دوران شهيد ٿيل پوليس اهلڪار جي شڪارپور ۾ جنازي نماز ادا ڪئي وئي. شهيد اهلڪار عبداللطيف ڀٽو جي جنازي نماز ۾ S S P, D S R, rangers ۽ ٻين شرڪت ڪئي. شهيد اهلڪار جو مڙهه اباڻي قبرستان ۾ مٽي ماء حوالي ڪيو ويو. گهوٽڪي جي ڪچي مان اغوا ٿيل ڪاڪريا فيڪٽري جي رهواسي قادر بخش ميراڻي کي مقابلي بعد بازياب ڪرائڻ جي دعويٰ. پوليس موجب هٿياربند مغوي کي ٻئي هنڌ منتقل ڪري رهيا هئا ته مقابلو ٿي پيو، جنهن بعد هٿياربند مغوي کي ڇڏي فرار ٿي ويا. غوثپور جي ڪچي ۾ پوليس جو ڏوهارين خلاف آپريشن، دراني مهر واري علائقي ۾ سرچ آپريشن دوران پوليس ۽ ڏوهارين وچ ۾ مقابلو ٿيو، مقابلي دوران anti aircraft gun ۽ rocket launchers جو استعمال، علائقي ۾ ڏهڪاء پکڙجي ويو. ۽ خيرپور ۾ غربت کان تنگ ٿي پاڻ کي باهه ڏئي آپگهات جي ڪوشش ڪندڙ نوجوان زندگي جي جنگ هارائي ويو. لقمان ڪالوني واسي نوجوان ساجد عباسي گمس اسپتال گمبٽ ۾ زخمن جي سٽ نه سهندي فوت ٿي ويو. نوجوان ڪجهه ڏينهن پهرين بيروزگاري سبب تنگ پاڻ کي باهه ڏني هئي.